تقدير يا دنيا كي تخليق تقاضى هو تقدير يا دنيا كي تخليق تقاضى هو آقا مدينة باعث هم تنها هو پیغمبر اعظم تو سرکار دو عالم تو پیغمبر اعظم تو سرکار دو عالم شفتی آقا عالم تھے تشیدہ ہو تقدیر یا دنیا کی تخلیق و تقاضا ہو آقا مدینہ تا باعث ہم تنہا ہوئی صورت تو غیر مس ہوئی سیرت تو غو قرآن ہوئی صورت تو غیر مس ہوئی سیرت قرآن ہوئی اس وقت و طریقت ہوئی شہرت تو وہ دنیا ہوئی تقدیر یا دنیا کی تخلیق و تقاضا ہوئی آقائے مدینہ تان باعث ہم تنہا خوشانی و لولے کی تشریف و گنی ہائی رے شانی و لولے کی تشریف و گنی ہائی رے تا ہجرت یسرف دی تاریخ و تماشا ہو بختاری او شوی ورزنی وا بس ترل جاری بختاری او شوی ورزنی وا بس ترل جاری سادگیو جستا دنیا تن شہنشاہ تقدیر یا دنیا کی تخلیق و تقاضا ہو آقا مدینہ تا ہم تنہا ہوئی تاہ ست کی چوکی تام پرواہ منگوئے حشرہ
راست کی چوکی تام پرواہ من بوئی حشرا محروم حسے کا ہو منظور حسے کا ہو تو عشق و بشا دو مان منظور کی کرو اے آقا تو عشق و بشا دو مان منظور کی کرو اے آقا اے راز غنی کی چسودا ہوئی تقدیر یا دنیا کی تخلیق و تقاضا ہوئی آقائے مدینہ تان باعث ہم تنہا ہوئی اللهم